تشریف زمانی سون گچی منور از غریب خانی سون گچی منور از غریب خانی سون انها تشریف شاه زمانی سون انها تشریف شاه زمانی روی و شمس نتترسی باری قرآن روی و شمس نتترسی باری قرآن کیا شو عادل صاحب فضل صاحب محمود رویس چانس وشد یہ قرآن وشمس رویس رو برو قرآن مشان وشمس رویس رو برو قرآن مشان چون چشم تجم زی وچھت سے بار بار وشمس رویس وچھت قرآن کیسے رسول کائنات صلی اللہ علیہ وسلم ہند صحاب سے فرماوان یہ بخاری روایت فرماوان یل تاجدار بیمار گئی پتہ ٲخری ایامن مزن پنس حجرس مز نبی پنس حجرس مز آرام فرمان کتاب الصلاۃ الحدیث فرمان امامت کرن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرمان تاجدار تل یکا یک پنس حجرس ات کن پرد تھوڑ صحاب صاحب دپان اس گئی ساری مہوی دیدار چھکات مز شبا شبا چھکات مز نماز مز دپان مگر اس گئی مہوی دیدار دپان نبی صوبن رویوس تیت زن اس کھولت قرآن زن اس تمہیں ون نا نات کھانا چھن ہٹ مٹ لکھان روی و شمس نت ترسی باری قرآن موئی واللیل شاہی خوبانی چون موئی واللیل شاہی خوبانی چون انہا تشریف شاہی زمانی سون گچی منور از غریب خانی سون گچی منور از غریب آگا کرت میراج عالم سے شوبی خراج کرت میراج عالم سے شوبی خراج لا مکان کیا چو مہمان خانی چون لا مکان کیا چو مہمان خانی چون انہز تشریف شاہ زمانی سون گچ منور از غریب انبیاء مرسلن چھو پیشوا انبیاء مرسلن چھو پیشوا عرش اعظم تھود چو آستانی چون عرش اعظم تھود چو آستانی چون انہز تشریف شاہی زمانی سون گچ منور از غریب خانی سون حور بنوا نور سچ در کری کری حور بنوا نور سچ در کری کری حق تعالی چوی درود خانی چون حق تعالی چوی درود خانی چون انہز تشریف شاہی زمانی سون گچ منور از غریب خانی سون خان مول چوک عبداللہ تا آمینون گاش خان مول چوک عبداللہ تا آمینون گاش یا عجم چونی تا عربستانی چون عجم چونی تا عربستانی چون انہز تشریف شاہی زمانی سون گچ منور از غریب خانی سون تاجدارا شوبان چه تاجداری تاجدارا شوبان چه تاجداری مشتاقس کیا چو ارمانی چون مشتاقس کیا چو ارمانی
چون انحز تشریف شاہ زمانه سون گچ منور از غریب خانه سون گچ منور از غریب خانه سون گچ منور از غریب خانه سون